إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن أصدق الكلام كلام الله تعالى وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد معاشر المسلمين والمسلمات ونحن نتحدث في جمع ماضية عن ما ورد في سورة الأحزاب من نياشين ومزايا تبين عظمة رسول الله صلى الله عليه وآله وسلم ومكانته عند ربه سبحانه وتعالى ومكانته في قلوب المؤمنين ونظرنا في هذه الصورة المباركة الطيبة إلى أن الله سبحانه وتعالى أمرنا فيها باتباع رسول الله صلى الله عليه وسلم بصفته الأسوة التي يجب الاقتداء بها. On a vu dans les dernières Jumu'ah à travers sourate la coalition, l'Ahzab, que l'importance du prophète sallallahu alayhi wa sallam, les devoirs qu'Allah subhanahu wa ta'ala lui a demandé d'accomplir et les droits de ce prophète sur sa communauté et la place notable qu'Allah subhanahu wa ta'ala a donnée à ce prophète jusqu'au point il nous a demandé de le prendre comme modèle et de le suivre et d'obéir à ses ordres. فإذا شفنا بأن الله سبحانه وتعالى قد نتخذ نبينا رسول الله صلى الله عليه وسلم محمدا قدوة ثم نظرنا في الصورة كيف أن أزواج النبي صلى الله عليه وسلم كنا أول من اقتدى برسول الله صلى الله عليه وسلم ثم نظرنا فإذا أقرب الناس لرسول الله صلى الله عليه وسلم هم الذين يبلغون رسالات الله سبحانه وتعالى التي تتلى في بيته آناء الليل وأطراف النهار ونظرنا إلى أن الله سبحانه وتعالى بعث رسوله بأوصاف ذكر بعضها في القرآن وذكر بعضها في كتب أخرى. إذن le prophète c'est un modèle, le prophète le premier modèle pour ses épouses, pour les plus proches de sa famille. Le prophète sallallahu alayhi wa sallam, quand la famille la plus proche a commencé à le prendre comme modèle, ils sont devenus des gens aptes à diffuser le message, son message, ils sont devenus des savants dont ils ont l'obligation
de faire ce travail, c'est d'aider les gens, d'appeler les gens vers le droit chemin. Et ça, c'est un honneur pour le prophète et pour sa famille proche. وشفنا بأن الله سبحانه وتعالى il a envoyé le prophète comme témoin, comme un avertisseur, quelqu'un qui apporte la bonne annonce, quelqu'un qui témoigne. فالنبي عليه الصلاة والسلام il a ces qualités qu'Allah subhanahu wa ta'ala nous a montrées في القرآن, et les mêmes ils sont cités dans d'autres livres. وذلك لما روى مسلم في صحيحه عن عبد الله بن عمرو بن العاص رضي الله عنهما أنه قال إن رسول الله صلى الله عليه وسلم مذكور ببعض أوصافه في القرآن أو مذكور ببعض أوصافه في التوراة كما هو مذكور ببعض أوصافه في القرآن. يعني les mêmes qualifications qu'on a citées dans cette sourate Inna arsalnaka shahidan wa mubashiran wa nadhira, les mêmes qualifications ils sont cités dans les livres qui ont précédé le prophète sallallahu alayhi wa sallam dans la Torah et dans les évangiles. قال إن الله سبحانه وتعالى ذكر في التوراة يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وحرزا للأميين. حرزا يعني من سيحفظهم ويبين لهم الطريق, celui qui va montrer le chemin pour les Qurashistes, pour les Arabes. وحرزا للأميين سميتك المتوكل, parmi les noms du prophète صلى الله عليه وسلم, celui qui place sa confiance en Allah سبحانه وتعالى. المتوكل هو الذي يتوكل على الله سبحانه وتعالى. وإحنا شفنا في أول الصورة قول الله سبحانه وتعالى وتوكل على الله وكفى بالله وكيلا. إذن النبي صلى الله عليه وسلم il nous a montré comment il a placé comment cette adoration d'avoir une certitude qu'Allah subhanahu wa ta'ala il va jamais te laisser si tu fais ce qu'il te demande, il va jamais te lâcher si tu es sur son chemin, il est toujours à tes côtés, il est toujours il t'aide dans tout ce que tu veux faire sur cette terre. إذن وحرزا للأميين سميتك المتوكل لست بالفظ ولا الغليظ. Tu n'es pas quelqu'un qui est très énervé, quelqu'un qui se comporte d'une manière déplacée. Tu n'es pas quelqu'un qui a un cœur rancunieux. Tu n'es pas quelqu'un qui n'aime pas les autres, il n'aime pas le bien pour les autres. Au contraire, tu as un cœur doux. Tu n'es pas quelqu'un de pervers. لست بالفظ ولا الغليظ ولا الصخاب في الأسواق. Tu ne oses pas la voix quand tu es dans un marché. كيبقاش يغوت وهذا ماشي من شيم النبي صلى الله عليه وسلم أن يرفع صوته هكذا بالغوات ولا كذا, فكان لا يرفع صوته صلى الله عليه وآله وسلم ولا الصخاب في الأسواق. ثم قال عبد الله بن عمرو بن العاص لن تموت حتى يقيم الله بك الملة العوجاء. الملة بمعنى الدين, الملة هنا بمعنى الدين. الله سبحانه وتعالى il a promis au prophète sallallahu alayhi wa sallam qu'il ne quittera pas ce bas monde avant que sa religion prend une ampleur, que les gens qui ont été contre lui, ils vont embrasser cette religion, ils vont comprendre enfin que c'est la religion qui mène vers la paix intérieure, extérieure et l'accès au paradis d'une manière très fluide. إذن لن يموت النبي صلى الله عليه وسلم, لن يذهب الله سبحانه وتعالى نفس النبي صلى الله عليه وسلم حتى يقيم به الملة العوجاء. فيفتح به الله أعينا عميا وآذانا صما وقلوبا غلفا. إذا الإنسان cette religion elle aide la personne pour déceler trois choses. La première chose, c'est cette religion permet à la personne de bien voir
la vie dans sa vérité. Il t'enlève l'ornement qu'il y a sur les yeux. Les gens ont l'impression que le bas monde, c'est quelque chose de primordial, de très important, jusqu'au point où ils peuvent délaisser des choses beaucoup plus importantes. Pour ça, ce prophète, sallallahu alayhi wa sallam, il t'enlève cet obstacle. Comme ça, tu vois vraiment qu'est-ce qu'il y a au-delà de ce bas monde. Qu'est-ce qu'il t'attend après? Qu'est-ce que les comptes que tu vas rendre? Comment tu vas passer le temps dans ta tombe? Comment tu vas le passer? 1000, 2000, 3000, 1 million d'années dans une tombe. Comment tu vas le passer? Est-ce que tu penses vraiment ce que tu vas faire à l'intérieur? Est-ce que tu sais que ta place, soit en enfer, soit au paradis, tu vas la voir chaque matin et chaque soir? تعرف بأن الإنسان في هذه المرحلة اللي كتدوم ما نعرفش شحال الوقت اللي الإنسان كيخدم عليها دابا. الخدمة على هذيك الوقت هو دابا. اللي كيبغي يخدم لا غوتريت ديالو تيخدم هو شاب تيخدم عليها، هو هذاك الوقت هذه الخدمة هي الدنيا. فلذلك النبي صلى الله عليه وسلم قال: إذا مات ابن آدم عرض عليه مقعده من الجنة أو من النار غدوة وعشيا. كان الإنسان جالس في القبر ديالو مهني، لا ما مهنيش. شنو كيشوف هذا السيد؟ كيشوف المقعد ديالو إلى اون بلاس. الله سبحانه وتعالى avec sa grande justice، ربي معه هو العدل العادل المقسط الذي لا يظلم أحدا. إن الله لا يظلم الناس شيئا ولكن الناس أنفسهم يظلمون. عمر ربي ما يظلم شي واحد. إن الله لا يظلم مثقال ذرة وإن تك حسنة يضاعفها. الله سبحانه وتعالى il laisse personne. تا واحد ما غيظلمه. فأي واحد فينا عنده مقعد في الجنة ومقعد في النار، وغنشوفوا العمل ديالو. تا دو بلاس ils sont déjà réservés. Un en enfer et un au paradis. Et là, selon tes œuvres, tu arriveras à l'objectif. فبالتالي cette personne, quand il quittera ce bas monde, il ne va pas juste rester en train d'être châtié. Non, au contraire, il va voir chaque matin et chaque soir sa place. On lui ouvre une porte pour qu'il visionne sa place. Si il fait partie des gens du paradis, ما كاين مشكل. إلا كان إنسان من أهل الجنة يا فرحته يا سعداته، ما كاينش شي واحد بحاله، يا للفوز. فمن زحزح عن النار وأدخل الجنة فقد إلا تزحزحتي إلا منعتي راك أنت هو الفائز. فمن زحزح si tu évites, si tu ne tombes pas فقد فاز، ربح. Ça ne suffit pas juste de voir, d'être parmi les gens du paradis ou de l'enfer. C'est un châtiment moral, psychologique. Chaque jour, tu dois visionner ta place, chaque matin et chaque soir. Imaginez une personne, comment il peut résister devant une image de quelqu'un. Imaginez, احنا كنا عطينا مثال، لو أن إنسان شي واحد شاف شي اكسيدون، شاف قصيده في الطريق، وفاش جاي يطل في الطوموبيل لقى داك اللي صايق تيتحرق، شافو قدامه كيتحرق. Il a vu cette personne en train d'être brûlée. ولا شاف شي واحد دار اكسيدون وتقسم على جوج. Il a vu avec ses propres yeux. Automatiquement cette personne il ne va plus avoir l'appétit pour manger, ni le sommeil pour dormir. 3, 4, 5 jours ou là 6 jours, on ne sait pas. علاش؟ parce qu'il a vu une image choquante. كيشوف واحد السيد بواحد الطريقه ما يناش. هذا في الدنيا. فما بالك الانسان
تيشوف المقعد ديالو صباح وعشيه. كيفاش غيدير يتهنى الا كان في الجنه؟ راه كيقول يا ربي اقم الساعه. s'il fait partie des gens du paradis, il va demander à Allah subhanahu wa ta'ala de faire vite que la fin du monde soit arrivée. Et s'il fait partie d'autres chemins, comment il va faire pour vivre? واش غيدير؟ تشوف كل نهار المقعد ديالك في واحد المكان معين وكيتسناك، وتجد من حرها وتجد من ذكائها، et tu sens la chaleur et tu sens. فلذلك لما جاء رسول الله صلى الله عليه وسلم إلينا ليفتح أعينا عميا، on est aveugle, on ne voit pas vraiment d'une manière vraie. On est vraiment en train de passer à côté du plus important sur cette terre. كدا يزين حدا شي حاجة مهمة وما عندهاش الرجوع. كون كان هي ترجع ما كاين مشكل، ما عندهاش الاستعتاب. وإن يستعتبوا فما هم من المعتبين. تعيا ما تقول يا ربي والله ما نعاود، ما كاينش اللي غير دير لي اللي بغيتي، غير ردني. تطلب يعاتبك الإنسان ويسامحك وما يبغيش. إذن النبي صلى الله عليه وسلم كما جاء في التوراة والإنجيل أنه جاء ليفتح هذه الأعين. Il est venu pour ouvrir les yeux qui ne voient pas d'une manière fiable. Et il va ouvrir des oreilles qui sont scellées. حتى الودنين ما كيسمعوش. ولذلك يقال فاش كيتفتحوا البيبان في الجنة ولا في النار، يقال لمن فتح له باب من النار، نسأل الله سبحانه وتعالى أن يعافينا ويعافيكم من النار، فيقال له إن هذا، ما كيفتحلوش الباب نتاع النار، كيفتح له الباب الجنة، تيقول له إن هذا مقامك، إن هذا مقامك لو أطعت. C'était ça ta place si tu obéissais à Allah subhanahu wa ta'ala. C'était ça ta place. ولكن vu que tu n'as pas pris le chemin d'Allah subhanahu wa ta'ala فها هو المكان ديالك. لو أطعت كيوري له الجنة، ما وريلوش النار هي الأولى، وريلو شنو ضيع. كون كان ها هي بلاصتك لو أطعت، كون كان، ولكن ما بغيتيش. ويقال لمن يدخل الجنة، celui qui fait partie des gens du paradis، اش كيقول له؟ تيقول له هذا مقامك من النار، هذا مقامك في النار، لولا رحمة الله بك فكنت من أهل الجنة. يعني si ce n'est la miséricorde d'Allah subhanahu wa ta'ala، يعني الإنسان celui qui obéit à Allah subhanahu wa ta'ala c'est pas par rapport à son intelligence lui aussi. راه ماشي اللي كيطيع الله راه هو مجهد، لا، تيطيع الله لأن ربي راد به الخير، لأن ربي جرو، لأن ربي حلو العينين وحلو الودنين وحلو القلب. إنما هي نعمة الله علينا سبحانه وتعالى. واللي هذه كيعرف بأنها نعم ديال الله عليه خصو يشكرها، وإلا غيحيدها له في أي وقت ويردو بحالو بحال الناس. Si l'un d'entre nous ne remercie pas Allah subhanahu wa ta'ala sur ce bienfait d'être sur le bon chemin, Allah subhanahu wa ta'ala un jour il enlèvera la personne ce bienfait. لأن قال الله سبحانه وتعالى وَلَئِنْ شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ. Si vous êtes reconnaissant, je vous donnerai plus. Et ce hadith nous montre comment on ne doit pas mépriser les gens par rapport à l'obéissance à Allah subhanahu wa ta'ala ou par rapport à leurs défauts, à leurs péchés. Il ne faut jamais mépriser les gens. Au contraire, on ne sait pas la fin de chacun d'entre nous, elle va être comment? لأن Allah subhanahu wa ta'ala il considère les fins pas les débuts. Allah subhanahu wa ta'ala العبرة عنده بالخواتيم. وإذا قال النبي صلى الله عليه وسلم إن الرجل لا يعمل بعمل أهل الجنة فيما يبدو للناس حتى إذا لم يبقى بينه وبينها إلا ذراع فيسبق عليه القول فيعمل بعمل أهل النار فيدخلها. يعني beaucoup de gens ils sont sur le droit chemin jusqu'à ce que
entre eux et le paradis, il reste une coudée, et là, ils vont prendre un autre chemin, qui est le chemin de l'enfer. Ils vont œuvrer avec les mêmes œuvres des pervers, ils vont finir leur séjour en enfer. Nas'Allah subhanahu wa ta'ala an yaqiyana wa anakum min an-nar wa an yaghfir lana wa fastaghfiruhu innahu huwal ghafurur rahim. الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وعلى آله وصحابته الغر الميامين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين. ما يتوج ويبين عظمة رسول الله صلى الله عليه وسلم ويبين أن المسلم لا يعرف حقيقة قدر رسول الله صلى الله عليه وسلم. ولما علم الله ضعفنا من أن نؤدي لرسول الله صلى الله عليه وسلم حقه في التعزير وفي الاتباع وفي الطاعة وفي المحبة وفي النصرة وفي الاتباع، لما علم الله سبحانه وتعالى أننا مقصرون وأننا لن نوفي هذا الرسول صلى الله عليه وسلم قدره، لأنه هو الذي أخرجنا من الظلمات إلى النور، وهو الذي أبعدنا عن النار ويريد أن يدخلنا إلى الجنة، وهو الذي يهلك نفسه من أجل أن لا يدخل الناس النار، وأنه خبأ دعوته شفاعة لأمته يوم القيامة. كل هذا الذي لا نعرفه ونقدره حق القدر. Quand Allah subhanahu wa ta'ala a su qu'on ne donne pas la valeur, on ne glorifie pas ce prophète comme il se doit, on ne lui donne pas la place dans nos cœurs qu'il doit prendre, on n'obéit pas à ses ordres, on n'est pas reconnaissant envers ce prophète. Quand Allah a su qu'on n'a pas la capacité de le faire, d'être reconnaissant à ce prophète qui nous a sortis de l'obscurité vers la lumière, celui qui nous a sauvés de l'enfer pour aller au paradis, celui qui faisait le maximum pour sauver les gens de l'enfer, celui qui n'a pas voulu utiliser son invocation qui est exaucée, da'wa dialu mustajaba, comme il a fait et comme ils ont fait les autres prophètes pour exterminer leur peuple. Lui, il a mis ce dua, cette invocation, il l'a laissé pour intercéder auprès d'Allah subhanahu wa ta'ala l'umma dialu, pour sauver le maximum de sa communauté de l'enfer. Il a laissé ce dua. Il a épargné ce dua. Nas, il épargne l'argent. Le Nabi sallallahu alayhi wa sallam a dit, qala hada dua li ummati yawm al-qiyamah. Khabba'tuhu lahum. Comment ce prophète, il va penser à sauver ceux qui y ont été à son époque, il n'a pas oublié ceux qui arrivent derrière. يعني ماشي هو كي يقلب على اللي حداه. فلما علم الله سبحانه وتعالى, quand il a su que Allah subhanahu wa ta'ala, qu'on ne peut pas donner vraiment, être reconnaissant envers ce prophète, قال الله سبحانه وتعالى إن الله وملائكته يصلون على النبي. Celui qui va savoir
comment récompenser ce prophète? Il n'y a qu'Allah subhanahu wa ta'ala et ses anges. Inna Allah, تعرفوا شكون هو الله؟ الله غادي يصلي على شي واحد. علاش الله غيصلي على شي واحد؟ علاش؟ واش الله محتاج يصلي على شي واحد؟ الله يصلي على شي واحد. واش تفهموش؟ واش اسكون كومبرون؟ الله يصلي، الناس كتصلي، الله تو الموند بري بوغ الله سبحانه وتعالى. كلشي كيسجد ويركع. النبي صلى الله عليه وسلم كيقول أطت السماء وحق لها أن تئط. السماء غادي تطيح. السماء تعرف الأطيط هو شي الناس طالعه فوق شي سطح وداك السطح غادي يطيح، كتسمع الدرديق كيمشي ويجي، هذا هو الأطيط. أطت السماء وحق لها أن تئط. ما يوجد يا با موضع 4 أصابع. هاد لا ديمونسيون نتاع 12 شحال 10 سنتيمتر ولا. Chaque 10 cm, il y a un ange, soit prosterné, soit incliné, soit debout. وتصور نتوما كل 4 سبعان كاين ملك واقف يسبح واقفين. خدمته depuis sa création il est en train de mentionner Allah subhanahu wa ta'ala. subhanallah وبحمده. واحد يقول الله أكبر، واحد يقول له سبوح قدوس رب الملائكة والروح. Chacun a une invocation. Tout le monde debout. Il a jamais dormi. Il a jamais eu un temps pour aller prendre une pause. C'est son travail. Depuis sa création jusqu'à sa fin. هذه خدمته. يجي الله سبحانه وتعالى من فوق 7 سماوات يقول لك إن الله وملائكته يصلون على النبي. وإحنا لا يكاد أحدنا يصلي على رسول الله صلى الله عليه وسلم. زعما إلا كان الله كيصلي عليه والملائكة كتصلي، وشحال كاين من ملك؟ يا كومبيان دونج؟ نعرفوا حنا شحال كاين من أنج؟ كنعرفوا اللي ذكرنا النبي صلى الله عليه وسلم تحسبهم على رؤوس الأصابع. كاع الملائكة شحال كاين من ملك؟ النبي صلى الله عليه وسلم يقول في الحديث الصحيح يدخل إلى البيت المعمور في كل يوم 70,000 ملكا يحجون لا يرجعون له إلى يوم القيامة. Il y a 70,000 anges qui rentrent pour faire le pèlerinage dans une Kaaba qui est au même يعني في le même je تنقولوا à la plante نتاع الكعبة. يعني si ce bait يعني cette demeure elle tombe dessus le Kaaba. 70,000 anges rentrent, ils font le pèlerinage, ils ne reviennent jamais et chaque jour قاعد les anges هادو ومولانا سبحانه وتعالى يصلي على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا. شاهد كيفاش الإنسان يترك الصلاة على رسول الله صلى الله عليه وسلم والسلام على رسول الله صلى الله عليه وسلم. ولما عجزنا أن نصلي عليه وأن يؤدي حقه الله سبحانه وتعالى قال لهم أنا غادي نوريكم. فإذا حنا ملي كنجيو ما كنقولوش صلينا على محمد وقلنا صلي، وحنا ما كنقولوش صلينا على محمد، كنقولوا اللهم صل على انت اللي تصلي عليه لان انت تعرف القياس اللي تعطيه. ما كنقولوش صلينا على محمد عليه الصلاه والسلام، تنقولوا اللهم انت صلي، وقلنا انتم صليوا. il nous a demandé de prier، حنا on lui demande de prier sur lui. وهكا علمنا النبي صلى الله عليه وسلم. قال ما تعرفوش القدر ديالي، حنا ما عرفناش القدر ديال الله سبحانه وتعالى، وما قدر الله حق قدره. فلذلك كل من زاد قدر الله في قلبه علو حب النبي صلى الله عليه وسلم في قلبه. Celui qui a Allah dans son cœur, automatiquement il y a le prophète qui va prendre une place dans son cœur automatiquement. فلذلك أمرنا وأرشدنا رسول الله صلى الله عليه وسلم أن نكثر من الصلاة والسلام عليه في يوم الجمعة وفي ليلة الجمعة، فإن صلاتنا
معروضة عليه صلى الله عليه وسلم. Quand on prie sur le prophète sallallahu alayhi wa sallam, quand on mentionne le prophète sallallahu alayhi wa sallam en rentrant dans la mosquée, en faisant la prière, à l'extérieur, quand on entend le mot Muhammad, on dit alayhi salatu wassalam, chaque fois qu'on mentionne Nabi sallallahu alayhi wa sallam, on a énormément de récompenses. Et surtout, la veille de Jumu'ah et le jour de Jumu'ah, comme aujourd'hui. فنسأل الله سبحانه وتعالى أن يجعلنا وإياكم ممن يصلون ويسلمون على هذا النبي الأمي وعلى آله وصحابته ومن تبعهم بإحسان إلى يوم الدين. اللهم اجزيه عنا خير ما جزيت نبيا عن أمته ورسولا عن رسالته. اللهم اجعلنا يا أرحم الراحمين ممن يتبعونه حق اتباعه ويقتدون به ويأتسون به حق إسوته. اللهم إنا نسألك يا أرحم الراحمين يا رب العالمين أن تحشرنا في زمرته وتحت لوائه يا أرحم الراحمين يا رب العالمين. اللهم إنا نسألك يا رب الأرباب يا معتق الرقاب يا من دعاه موسى فاستجاب يا ذا الجلال والإكرام يا ذا الجلال والإكرام نسألك أن ترحمنا برحمتك وأن تغفر لنا ذنوبنا كلها دقها وجلها أولها وآخرها سرها وعلانيتها. اللهم إنا نسألك يا أرحم الراحمين يا غفار يا تواب أن تغفر لنا أجمعين وأن ترحمنا فوق الأرض وتحت الأرض ويوم العرض عليك يا أرحم الراحمين. اللهم اهد قلوبنا للإيمان اللهم اهد قلوبنا للإيمان وطهر ألسنتنا من الكذب وأعيننا من الخيانة وقلوبنا من النفاق. ونسألك يا أرحم الراحمين أن تجعل آخر كلامنا من الدنيا لا إله إلا الله محمد رسول الله. اللهم إنا نسألك أن تهدي أبناءنا وأبناء المسلمين. اللهم اهدنا وإياهم صراطك المستقيم. اللهم يا رب جنبنا وإياهم الفتن ما ظهر منها وما بطن. اللهم نفس هم المهمومين من المسلمين. اللهم فرج كرب المكروبين. اللهم اقض الدين عن المدينين. اللهم إنا نسألك في هذا اليوم المبارك في هذه الساعة المباركة أن تشافي كل مريض وأن تعافي كل مبتلى. يا شافي يا معافي يا رافع الداء يا منزل الدواء نسألك يا أرحم الراحمين باسمك الشافي أن تشافي مرضانا ومرضى المسلمين وأن تعافي مبتلانا يا أرحم الراحمين يا رب العالمين. اللهم ارحم بفضلك جميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات إنك سميع قريب مجيب الدعوات. الحاج جامع توفى له الأخ ديالو نسأل الله سبحانه وتعالى أن يرحمه رحمة واسعة. اللهم اغفر له وارحمه يا رب العالمين. عافه واعف عنه وسع مدخله اغسله بالماء والثلج والبرد نقه من الذنوب والخطايا كما ينقى الثوب الأبيض من الدنس. اللهم أدخله الجنة برحمتك. اللهم تجاوز عنه بعفوك. اللهم إنا نسألك يا أرحم الراحمين أن لا تحرمنا أجره وأن لا تفتننا بعده وأن تغفر لنا وله يا أرحم الراحمين يا رب العالمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.